زي دمت بوليس إيرتراي حكينا هناكس إلوان هسكن بوليس سلوانا هسكن حكينا هناكس إلوان هسكن بوليس دمت بوليس إيرترا بهزباو ركبات بوليس إيرترا وتر سنبات كاب ساعات 10 كساب 10 فرقان قدم قطري زقرب كوينو سولس مشات ساعة 8 اب راديو زارا زدقم مدبيو بريدين ساتلايتن سمراو مدبات دمس بوليس إيرترا أم كتال تركبو كبراتن كوران سماعتنا كم يتغنيو دمس بوليس إيرترا ندوم كم قطرا استفرالي مدبات داليا أب ساعات ترخيبالا فلما بزينا بوليس كن فيلمينا مسبر نبابا بزينا سلام كبراتن كبران تكتاتلتي دمس بوليس إيرترا للومي زيناتات بوليس تقرب لكم أبيل أبراهامي فلما أرستاتو أم مسمر بات عسمرا موت 9 حدقات مكينة أقاتيموم 600 دولار سندات نا بوليس تركيبو بنتاو عامت زفتمون أفراريحهم جنزبن نبرتن دوسدون تقيدوم نسبي أف عبد بوليساو أستمرو تواهبو بعد بيتو كم زقتله استقبت تطرطر أب كيداتيو بوليس مومباي أم سنع فيزان باسبورتن نزتوافر تطرطر كيدو مالجيا أبزي حقاوي مسكار دك سواز نتفو كل تطرطرات تقيدوم أم مسمر بات عسمرا بزقاتمو كلتا حرقاتات مكينة 4 سوات كموتون كرلو 3 بخبيد كلتا قليل ماسيتي أم نبرت ما عنوة وردو بأربعة لكاتيت كلتشان 13 ساعة 7:50 نقهو 31 عام زعلميو مرحة مكينة محمد برهان محمد كير ER 1 C 11 بار حموشته مريحو كاب باتع ناب أسمر أن توعزن كرلو أب كبابي بارجيلاي شجرن كبتح كم مسمر نتجمع بموجة 250 متر تعرفوا كم استقلبته كم ساعبينو دما شو تسافرهم جنبرو قرصلسان كلتن عمد سنة بباوج شام جيشو منقستاب مس شوعات عام زعلميو ودا ميلودي العالم كمون 4 نزعلميو كبراب يوناس ولد جرجش نايموت قدات كوردوم كله قبل علي بروخ زل عالم ودان مواتيت بالينا امباي قبره هوت جمع عثمانن استباهلو تسافرتي كبيد أمر حمكينا دما قلل ماسيتي كم دورده تحبيرو نتفت أمزت أري مرمار حدقة ترافيك زوا ماكل يعقوب يوانس مرحة مكينا شوعات سبات عين من باربو متكاس حدقنيا مرارحة نتأنكتي زسك حدقة كم زكالو عم أرديو فتأما حدقة بوغنو أمن قدي إنا تبعزة دكاس كم زتألمون مكينا كم زسعرتون نمرماري أبزها بوك أرقليتو إذا كم تلقلو بكلتا لكاتيتون حلافي تشنفر سدتنياتات كفلي إميغريشنن زيقنتن تقلالاي مكونن تقسته تكيه نايسراح مكينا ER UN بارو 3 مريحو بسراح كاب أسمرانا باتعنا تبعزن كرلو حتيت أبز تبهده كبابي إنبات كارلا زركب مسمر كبتح كاب ترقام تقام 69 مترو تعرفو كم استقلبته كم سعبينو أب نفسو نايموت قدات مسؤول تسافرو أبلع الزنبرة ودي 15 عامت إسياس أقليلو قبر سلاسي قليل موداتي أب نبرد ما عنوات كم زورده نتفت أميزت أري مرمار حدقة ترافيك جندع مبراتو ردي ندمسي بوليس حبيرو تنك حدقني أمرار حمن بارون وسيخو قليتو أما داتا أتم مرمرت حدقة ترافيك أم مسمر أسمر أباتا أبي هوتن نبرتن قداتن عنواتن زوردو حدقاتات بقات علي يخصوتو بمهلاهم مرحت مكاين حقتات ترافيك أخبيرهم خقو عزو معيدهم وديقو تسنحة 600 دولار سنداتن زحازة بورتوفيليو ب13 تري كلتشان 13 ناب 50 مدبر بوليسو ماكل تركيبو
ኣብቲ ናይ ምርኻብ ኣጋጣሚ ሓላፊ ምክልኻል ገበን ሓምሻይ መደበር ፖሊስ ኣልኣዛር ተክላብ ዜናትካ ምድላይ ሓጢያትን ብሕጊ ዝሕትትን ምዃኑ ጠቂሱ ወዲ 18 ዓመት ተምሃራይ ደሳለ ገብረ ህይወት በቲ ዝረኸቦ ገንዘብ ከይሰስዐ ናብ ፖሊስ ብምርካቡ መርኣያ እሩማት ዓባብዩ ምዃኑ ገሊጹ ተረካቢ ዳዊት ኣርኣያ ካብ ጁባ ደቡብ ሱዳን ናብ ሃገሩ ብዕረፍቲ ዝመጸ ኮይኑ ገንዘቡን ሰነዱን ክረኽቦ ተስፋ ከም ዘይነበሮን ንጽባሕቱ ከመልክት ኢሉ ናብ መደበር ፖሊስ ምስ መጸ ግን ተረኪቡ ምስ ጸንሖ ሓጎሱ መግለጺ ከም ዝሰኣነሉን ብምጥቃስ ንኣረካቢ ደሳለ ብልቢ ኣመስኪኑ ኣብቲ ዘለኹ ዓዲ ኣሽንኳይ ንብረትን ገንዘብን ከረክቡ ካብ ጅባኻዮም ዝምጥሉ ባህሊ ሕብረተሰብና ግን ዘኹርዕን ዘሕብንን እዩ ዝበለ ተረካቢ ብመሰረት ፖሊስ ኤርትራ ንሰናይ ተግባር ዝምልከት ዘውፅኦ መምርሒ 10 ሚታዊት ንኣረካቢ ሂብዎ ተምሃራይ ደሳለ ነቲ ገንዘብ ምስ ረኸቦ ድሕሪ ፍርቂ ሰዓት ናብ ፖሊስ ከም ዘረከቦ ንዋንኡ ምስ ረኣዮ ከዓ ዕግበት ከም ዝተሰምዖን ተዛሪቡ ብተመሳሳሊ ኣዶንያ መሓሪ ዕቑባይን ሰላም ህብትዝጊ ዮሃንስን ኣብ ከባቢ ገዛውተን ቲራቦሎ ወዲቑ ዝረኸቦ 1500 ናቕፋ ናብ ቀዳማይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ከም ዘረከቦ እቲ መደበር ፖሊስ ሓቢሩ ኩሉ ዜጋ ክተሓባበር ኣተሓሳሲቡ ንህዝቢ ከተማ ኣፍዓበትን ከባቢዩን ኣብ ምክልኻል ገበንን ሓደጋን ዘተኮረ ኣስተምህሮ ከም ተዋህበ ካብ መደበር ፖሊስታ ከተማ ዝበፅሓና ሓበሬታ ረድዩ እቲ ኣስተምህሮ ካብ 20 ጥሪ ክሳብ 1 የካቲት 2023 ብኣዛዚ መደበር ፖሊስ ኣፍዓበት ሰርጌንቲ እድሪስ መሐመድን ሓላፊ ምክልኻል ገበን ኢብራሂም ኢድሪስን እዩ ተዋሂቡ እቲ ዝተኻየደ ፖሊሳዊ ኣስተምህሮ ኣፍልጦ ሕጊ ዕላማን ተልእኾም ፖሊስን ተራ ህዝቢ ኣብ ምክልኻል ገበንን ምቅላዕ ገበነኛታትን ምውሓዝ ትራፊካዊ ድሕነትን ካልኦት ኣገደስቲ ዛዕባታት ዘተኮረ መንባሩ እቲ ሓበሬታ ወሲኹ ኣረድዩ ነቲ ኣስተምህሮ ዝሃቡ ሓለፍቲ ተሳታፍነትን ተገዳስነትን ህዝቢ ኣብ ምሕላው ጸጥታ ከባቢኡ ዝምስገን መንባሩ ብምሕባር ህዝቢ ምስ ፖሊስ ዘለዎ ዝምድና ከመትሩ ክሕይልን ምትሕባሩ ዝያዳ ክዓዝዝን ከም ዘለዎ ተላብዮም ተሳተፍቲ እቲ ኣስተምህሮ ብወገኖም ከምዚ ዓይነት ተመሳሳሊ ኣስተምህሮታት ክድፋኣሉ ከም ዘለዎ ተማሕፂኖም ኣብ መወዳእታ ካብ ህዝቢ ንዝቐረቡ ዝተፈላለዩ ሕቶታትን ርእቶታትን ግቡእ መልሲ ከም ዝተዋህበሎም ካብቲ መደበር ፖሊስ ዝበፅሓና ሓበሬታ ኣነፂሩ ሃገራዊ ዜና ፖሊስኩም ክትከታተሉ ጸኒሕኩም ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ሃገራዊ ዜና ይስዕብ ኣብ ደቡብ ኣፍሪካ ከተማ ሊምፖፖ ንበዓልቲ ቤቱ ከም ዝቐተለ ዝተገልጸ ስሙ ዘይተጠቕሰ ጥርጡር ኣብ ታሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ፖሊስታ ከተማ ኣፍሊጡ እዛ ለንደላኒን ንንጎባላ ዝተባህለት ጓል 33 ዓመት ግዳይ ድሕሪ ገዛ ኣብ ዝርከብ ረሳሕ ማይ ዝመልአ ጉድጓድ ተደርብያ ከም ዝተረኽበት ኣፈኛ ፖሊስታ ከተማ ብርጋዴር ሞትላፈላ ሞጃፔሎ ገሊጹ ግዳይ ምስ በዓል ቤታ ዝነበራ ዝምድና ሓርፋፍ መንባሩ ወሲኹ ዝገለጸ ብርጋዴር ሞጃፔሎ ንሰብኣያ ከሲሳ ኣሲራቶ ከም ዝነበረትን ብዋሕስነት ዳሃር ምውፅኡ ድማ ነቲ ዝመስረተትሉ ክሲ ከም ዝሰሓበቶን ኣረድዩ ጠንቂ ናይቲ ገበናዊ ፍጻመ እውን ኣብ መንጎኦም ሰፊኑ ዝነበረ ዘይምርድዳእ ክኸውን ከም ዝኽእል ኣሚቱ ፖሊስ ኣብ ቦታ ፍጻመ ገበን ብምርካብ ድሕሪ ዝኣከቦም ዝተፈላለዩ መርትዖታትን ሓበሬታታትን ኣብ ታሕቲ ቀይዲ ዝኣተወ በዓል ቤታ ኣብ ዝተኻየደሉ ኣፈናዊ መርመራ ብዛዕባ ሞት ሰበይቱ ኣፍልጦ ከም ዘይብሉን እቲ ፍጻመ ንዕኡ ሃንደበት ምዃኑን ብምግላጽ ናይ ክሕደት ቃል ከም ዝሃበዩ እቲ ኣፈኛ ዝሕብር ኮሚሽነር ፖሊስ ናይታ ከተማ ሌተናንት ጀነራል ተንቢ ሃደመ ብወገኑ ነቲ ብተደጋጋሚ ኣብ ላዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸም ዘሎ ገበናት ቅትለትን ጎነፃዊ መጥቃዕትን ኣትሪሩ ብምኹናን ስድራ ቤታት ኣብ መንጎአን ዝኽሰት ዘይምርድዳእ ኣብ ክንዲ ብጎነፅ ይህን ምሂን ብምባል ክፈትሕዎ ተላብዩ ፖሊስ ሙምባይ ህንዲ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ምስናዕ ቪዛን ፓስፖርትን ተዋፊሩ ከም ዝጸንሐ ዝገለጾ ወዲ 59 ዓመት ጥርጡር ከም ዝሓዘ ኣፍሊጡ ብመሰረት ሓበሬታ ፖሊስ ሙምባይ በዚ ገበን ተኸሲሱ ኣብ ቀይዲ ዝርከብ ጥርጡር አንጃይ ዳተራም ቻቫን ዝተባህለ ኮይኑ ኣባል ናይቲ ቺናቡሃቲ ብዝብል ቅጽል ስም ዝፍለጥ ውድብ ጉጅለ ገበን ከም ዝኾነ ይዝፍለጥ ሰነዳት ምርመራ ፖሊስ ከም ዘመልክትዎ ጥርጡር ልዑል ናይ ምስናዕ ክእለት ዝውንን በዓል ሞያ ብምዃኑ ዕለቱ ካብ ዝወደቐ ፓስፖርት ገጻት ብምጉዳል ናብቲ ዘዳለዎ ስኑዕ ፓስፖርት እናሓወሰ ናብ ኣውሮጳ ንዝበሩ ገያሾ ይሸይጥ ምንባር እዩ ተሓቢሩ ዘሎ ላዕለዋይ ሓላፊ ምክልኻል ገበን እታ ከተማ ኣብ ዝሃቦ መብርሂ ጥርጡር ጎኒ ጎኒ እቲ ዝስንዖ ዝነበረ ፓስፖርት ናይ ባንክ ደብተር እውን እናተሜነ ነቲ ፓስፖርት ንምስላጥን ዝግበር ዝውውር ሓሳባት የሳልጥ ከም ዝነበረ ገሊጹ ጥርጡር ብፖሊስ ኣብ ዝተታሕዘሉ ሞት ብቁፅሪ ብርክት ዝበሉ ዝተፈላለዩ ዝተሰንዑ ሰነዳት ማለት 28 ፓስፖርትታት 24 ናይ ዝተፈላለዩ ሃገራት ቪዛታት ዝተሰንዐ ማሕተም ቤት ጽሕፈት ፓስፖርት
ዝተሰንዑ ማሕተማት ሃገራዊ ባንክ ህንዲ ሃገራዊ ባንክ ፑንጃብ ባንክ ቦሮዳ አክሴስ ባንክ ማእከላይ ባንክ ህንድን ዝተፈላለዩ አገደስቲ ፋይላትን ክርከብ ምኻሉ ተፈሊጡ ፖሊስ አቀዲሙን በተመሳሳሊ ገበን ዝጠርጠሮም ክልተ ሰባት ቀይዱ ከም ዝነበረ ሰነዳት የመልክቱ ናይ መወዳእታ ዜና ፖሊስ ማሌዥያ ኣብዚ ሕጋዊ ምስጋር ሰባት ናይ ዝነጥፍ መርበብ ተለምትን አፈጸምትን ምዃኖም ዝንገረሎም ክልተ ጥርጡራት በአሃርታት ፍሉይ ስራሒት ኣብ ከተማታት ጆርልንን ከደህን ክተሓዙ ከም ዝኽኣሉ ምንጭታት ገሊጾም ተሓጋጋዚ ኮሚሽነር መሆዲ ሾኸሪ አብዱላህ ኣብዝሃቦ መግለጺ እታ ጥርጡራት ዘይሕጋውያን ሰባት ንምስጋር ዝጥቀሙላ መኪና ካብ ጎረቤት ሃገር ብዝመጸ ወዲ 18 ዓመት መንእሰይን ጓል 12 ዓመት ዜጋታ ሃገር ዝኾነት ሰበይቱን ትምራሕ ከም ዝነበረትን ሓቢሩ ንሱ ወሲኹ ኣብ ስራሒት ካብ 26 ክሳብ 51 ዓመት ዕድሜኦም ክልተ ደቂ ኣንስትዮ ዝርከቦም 5 ስደተኛታት ከም ዝተታሕዙውን ኣረድዩ እቶም ስደተኛታት ሒዞሞ ዝጸንሑ ፓስፖርትታት ስኑዕ መንባሩ ዝገለጾ ሾኸሪ ድሕሪ ኣብ ዝተኻየደ ስራሒት እቶም ተለምትን ኣፈጸምትን ናይቲ ዘይሕጋዊ ጉዕዞ ምዃኖም ዝተገልጹ ወዲ 52 ዓመት ሰብኣይን ጓል 48 ዓመት ሰበይትን ከም ዝተቐየዱ ነቲ ገበን ንምፍጻም ንዝተሓባበሮ መርሓ መኪና ከዓ 250 ባጤራት ሃገር ይኸፍልዎ ከም ዝነበሩ ወሲኹ ገሊጹ ፖሊስ ብተወሳኺ 6 ሞባይላት 7 ሲም ካርድ 6 ፓስፖርትታት ኢንዶኔዥያን ብዙሕ ዘይተነጸረ ፓስፖርትታት ካምቦዲያን ገንዘብን ብኤግዚቢት ከም ዝሓዘ ኣፍሊጡ እቶም ዘይሕጋውያን ስደተኛታት በቲ ብመንገዲ ኣናፁ ዝፍለጥ ኣብ ዶብ ማሌዥያን ታይላንድን ዝርከብ ቦታ ከም ዝመፁ ዝሓበረ ፖሊስ ነዚ ዘይሕጋዊ ምስጋር ንምዕጋድ ብዕቱብ ይሰርሑ ምህላዎም ገሊጹ ንሎም ዝበናዮም ዜናታት ፖሊስ እዞም ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ነይሮም ዝተረፉ መደባትና ንሓድገኩም ብወገነይ ሰላም ኮማው ፖሊስ ኣብዚ ዋንዚ ጉዳያት ህዝቢ ኣብ ምፍታሕ ዝፃወተ ዘሎ ተራ ኣቃይልካ ዝረአ ይኮነን ካብዚ ምብጋስ ካፒተን ብርሃን ዘካርያስ እናሓደራ ክስና ዝግበአን ማእከላት ፍትሒ ብምባል ዓንቀጽ ኣዳሊሎ ሙሴ ኪዳነ ከቕርበዩ ብምሕዳራዊ ኣወዳድበን ኣብ ሓደ ኣከባቢ ዝርከባ ስድራቤታት ብስራሕ ይኹን ካልኦት ማሕበራዊ ጉዳያት ዝተኣሳሰራየን ከም ማሕበረኩማት መጠን እቲ ኣብ መንጎአን ዘሎ ሕድሕዳዊ ርክባት እምነ ኩርናዕ ስኒተን እኳ እንተኾነ ዘሰሓሓቡን ዘቀርሐኑን ጉዳያት ኣይክሰቱን ማለት ግን ኣይኮነን ምክንያቱ ባህርያት ደቂ ሰባት ከም ዓይኒ ዓራት ብዙሕ ስለ ዝኾነ ዝምድናታት ዘሻሕክሩ ጉዳያት ብዓይነቶም ይኹን ብትሕዝቶኦም ዝተፈላለዩ ክኾኑ ይኽእሉ እዮም ማለት ገሊኦም ቀለልቲ ኮይኖም በዓላቶም ሰብ ጉዳይ ብዝገብርዎ ምርድዳእ ዝፍትሑ እዮም እቶም ከበድቲ ጉዳያት ንብሎም ድማ ብመንጎኝነት ኣዕሮኽ መሓዙት ስድራቤት ወይ ድማ ኮማው ፖሊስ መዕለቢ ዝረኽቡ እዮም እቶም በዛ ኣገባብ እዚ ክፍትሑ ዘይክእሉ ግን ከከም ዓይነቶምን ክብደቶምን ናብ መደበራት ፖሊስን ኣብያተ ፍርድን ከምርሑ ኢና ንዕዘብ ኩሉ ከም ዝግንዘቦ መደበራት ፖሊስ ይኹን ኣብያተ ፍርዲ ዘሰላስሎ ዕማማት ኣብ ዓቕሚ ሰበን ዝተመርኮሰ እዩ ልዕሊ ዓቕመን ብዝኾነ ጉዳያት ዝድብደባ እንተደኣ ኮይነን ድማ ስሉጥ ኣገልግሎት ክህባ ዘይሕሰብ እዩ እዚ ኩነታት እዚ ኣብ ህዝቢ ዘኸትሎ ኣሉታዊ ሳዕቤናት ንምግማት ድማ ኣየፀግምን ኮማው ፖሊስ ጉዳያት ህዝቢ ኣብ ምፍታሕ ዝፃወቶ ዘሎ ተራ ኣቃሊልካ ዝረአ ይኮነን ከም ኣብነት ንፀብፃባት ፖሊስ ዓመት 2022 እንተተዓዚብና ብኮማው ፖሊስ ካብ ዝተታሕዙ 4651 ጉዳያት እቶም 3981 ብኮማው ፖሊስ መዕለቢ ክረኽቡ ከለዉ 389 ናብ መደበራት 281 ጉዳያት ድማ ናብ ኮማው ቤት ፍርዲ ተሰጋጊሮም ብሚእታዊት ክረአ ከሎ ድማ ካብቲ ጠቕላላ ብዝሒ 85.59 ሚእታዊት ብኮማው ፖሊስ ዝተፈትሑ እዮም ኣዝዩ ዕዉት ስራሕ እዩ እዚ ፀብጻብ እዚ ዝህበና ስእሊ ህዝቢ ብኮማው ፖሊስ ተማኪሉ ጉዳያቱ ከደቅስ ልዑል ተገዳስነት ወይ ድሌት ከም ዘለዎ እዩ እዚ ድማ ንፀገማቱ ብዝቐለለ ኣገባብ ናይ ምፍታሕ ባህሊ ኣብ ማሕበራዊ ህይወቱ ኣስሪጹ ምህላው ዘመስክር እዩ በቲ ሓደ ወገን ድማ ኮማው ፖሊስ ኣብቲ ዝተወከሎኮም ወይ ከባቢ ዘለዎ ኣበርክቶ ከም ኮኸብ ወጋሕታ ደሚቑ ምህላው ዘርኢ እዩ ኮማው ፖሊስ ኣብ መንጎ ህዝቢ ንዝኽሰት ባእስን ጎነፅን ኣልዩ ሰላምን ስኒትን ዘስፍን ህዝባዊ ኣካል ካብ ኮነ ዝርግሕኡ ክሰፍሕን ኣበርክትኡ ክዓዝዝን ለበዋ ዘድልዮ ኣይኮነን
بمسرت تتصبصاب ابز وانزي املا ارترا قيمو ناي زلو كماو بوليس بزحيش 187 كوينو ابزو ماكل 100 ابزو دو 456 ابزو غاش باركا 208 ابزو عنسبا 272 ابزو سميناو ايح بحري 126 ابزو دو ايح بحر دما 19 مهلاوي فلات اب كماو بوليس توديمم زنطفو ابراتكم وي حبرتسب مس انعزبكا ابزوا ماكل 50 ابزوا دو 2524 ابزوا غاش باركا 2126 ابزوا عن سبا 1958 ابزوا سميناو قيح بحري 789 ابزوا دبابو قيح بحر دما 96 مخانم سندات بوليس زرغاغزويو اب شدشتيان زواتات ناي زلو بزحي كوماو بوليسن بزح اباراتن استفاللي كوينو تزاماد معرينت كلو كسرحلو زلويو اذا دمان بوليس تراي زملكت زيكونه ممحدراتن حزبنون بحلافنت كسرحلو زلوهم غدايو قصري كماو بوليس نمعباي كسرحلو انت دات خايلو حزبن تكالات فتحن بمعارك كرحلو مخانم زي ماتيو مخنياتو حزبي فتحين مركاب كاب زغبرو كلن تناو هالكتات سلازغلاغل مدبرات بوليسن ابيات فردن دما كاب صعقي تغلغلتي حرا خوينن ترغاغيان تفتاتن كسلاسلا زي حجزيو كبرات سمعت رئيس بوليس قتيلا نقربت حستو نسنا تكبار زملكت كينو مس حلاف مكلخال جبنا حمشي مدبر بوليس وماكل فصام سنا تكبارن تركابن استخير قال محتتيو كخون ارمياس اسفا دادي ولو سنا مكتال سندات بوليس كم زمسكرو وديغوت أنا حجن زبن نبرتنا مدبرات بوليس مركب لمو طريقه وخينولو كبالي قال زي كاب جزين ناس السنزمت زلو وديغوت أنا حكا نبرت يكون جنزب ناي مركب قدس تكبار ملالي إرتراو بحالو زخانة زحبن في تسامتاتيو عصر شمون تزعد ميو تمهاراي دسالة قبر هيوات بعسران سلستن تري كل تشحن عسران سلستن قدم غدري اب كبابي ابايت سبيس اسمرا وديغوت صنحو 600 دولارن سنداتن زحازه بورتوفيليو ناب 5 مدبر بوليس ركيبو نزي ገንዘብን سنداتن زدفون نبروتو كابتي مدبر بوليس تركيبو بوغناي ابتناي مرخاب اغاطامي ترخيبه مس اركابي تركابن كومون حلافي مكلخال جبن 5 مدبر بوليس زكايت كوزرب قصيله اقربلكم فلما حلافي مكلخال جبن الازار تخلاب ناركابن تركابن بزملكت ذهبو مبرهي نكاتاتل زي نبرت كامل لاي حطيات مخانو اتي مصحف قدوس يكون القران زي نبرتكا مونان ويدما محاز
حتياتي تفكر كانت حقة من قصنا وانت حق انت يزبل حقي زينات كامل لاي بحقي يحتتك يوزبل فردي حالي نسخات فكر ونع السبعات كم زخما هذا أمثلوا وديقون أنحم نبرد نا بوليس مركب مالد نا بوانا مركب مالد سلزخانة أتي ونع أتحزا ويد ماتي أتعابي أنا يتحبره السب ويد مالت السب يزوسو حجي زخاتي نا كاسب فوقنتايو أتا حسكا مسا كل جزء نوانا مركب سلزخان بوليس كافتي أركابي نابوانا نخركب بتعمل سعر تليفون دلي أدراشات دلي أفتي أبورتفوليو ديو زخانة وراء سندات بو مسارات قاع تليفون دويلنا نتوانا صوعنا نبرتو خمس وحب إنا نقبرو إذا خون كلها ما تبابع إن تزرع خبزة انتهينا نهبو عسرت خامئة تزول حق لنا ما يبوليس إيترا عسرت خامئتي نتر خابي إيز وحب ما تبابعي خاطر هاي نسوحزي دارجا حجي ناس السنة زخيزة لم تايو ودي أوز إن حنبرد زي ناتو نبرد زخون تاسيرا يكون سندات يكون باسبورتي زي جنزب مزنا حجي رئينا زلنا دولار كي ترفع شدش مئتن شوعتن دولار ركيب كان لها زي هذا خافتنا السنة مقبال ما يحفظ السبناي حجي أتعابياون بإيري وصان مخانو بزي خاطر تا بين خان يركات خكل سبينا بركان نتن جنزب وسدا بالكا انت دربي خاين نعخا حقياتيو نجزي إذن نزي إذا حسب السفير لنا تجزيتي حجي اتسب نجزا رسو اتي نزي أتعابيا خلص أنحكو خمزي زيناتو زونن حدا بتحقيات سلزخانة إلكا حقيات فرحت ناي زجابي هر بيد ناي أملاخ ناي ربي سلزلت راح خانسها امنس سلزلك كايها نزخ تقدر تخالك يجي كل جزء تخالق سب التي جنزب يكون التي نعوز طقمه ورق ديو زخانة شلمات بس ورق يركب يبزي تزايد كاب خالو نعو توسيدهم يدربيوا خاط السبات نتسندات حزمه نا بوليس زقرب له حلافي مكلخال جبان حمشاي مدبر بوليس الازار تخلعاب عركابين زفصمو سناي تكبار بمسغان بمسرت ممرحي بوليس إيرترا كاب تركابي 10 مئتاويت كوهابو مخانو كجلس كله بتحقي ناي بوليس إيرترا نتي رخابي كل جزية خافتي زرق كوزلو جنزب يكون ورق يكون قال 10 خامئتي اتوانا نتي رخابي يهبونه إذا كان من تاينا من قبل ذرنا نتي خالق حبرسب متبابعي تباهيلو زقبر لبي حجي بزي مسرت كا حجون كابزن 600 شوعتن دولار بنقفا شرفنا ويد ما تمينا 10 خامئتي نعخا وهابي وانا خا تباعي تباهيلو كل جزيرتي ناس السنة زخيت زلورتي ودي أوز ترخب النبرة حدا خاو سلزخانة نزي لايناتي مبقسي ويد مالتي سب 10 خامئتي زوها حجي إذا خازي كل جزء تي أتعابي أخذ ولا أنحنا ويد ما تي نايف رحد أملاخ وي رب زلوا إيو نزي كركب زخيل تي حبر سبناها إذا خدفع له زلوا حدا خابتي قرع بحلي حبر سبناي أركابي نزق قدس تكبار مفتقمو ناي منفس عقابت كم تسمعوا بمتقاس اتي جنزب أبيتهم زيناتهم زقامو تخيبت حيوانا مركبو عقابت كم تسمعوا يزارب من شمين ده ساده غوري ود بال ادمي 10 شمنته تمام دريشا دا سجن استولد كله العلي عد نزو عرس شو مجمرة رئي مسبلك ياو جنزب مخانو تاي ترديك كوتا بحفشة بخامي هنا بزي خدمت تدرخ كان بزين دا بوليس أبزي ناي سبيس دقدق زلو عند رخيبة أجي كم زي نورمال بورتوفيلو نورمال عمسيلاتنا جي وردي لايف سايكل تقاري فيتنر وردي له فتش مسبل قوا من كاساسن جنزم زلو يعني هذن شاء يعني نابوليس كنا ركبا علنا قديله ساعة 10 حارة رخينا 10 حارة فرعون هون كم زينا نمشي زينات كاس زينات كان ولا حد 10 كان
እንዳሓራይስ ጎዳኢ ኻ ይኸውን ንሽዑ ክጠቕመካ ኸእል እንዳሓር ግዜ ግን መራሕሳይ ጎዳኢ ኻ ይኸውን ዝተገዚምና እንዳ ፖሊስ መፂና ቆፂርናየና $607 ሰነዳት ካ ነይሩ ኣብረኻተን ሰነዳት እዩ ዘድሊ ከምኡ ኸን ኻ ተረዲና ቁፅሪ ሞባይል ገለ ተሃልዮ ኢልና ፈቲሽና ወላ ሓደ ኻ ይነበሩ እዚኣ ኸ ምሳና ኸ ናብዚኣ እንፅና ኣመይ ተቐቢሎም ዞም ፖሊስ ሒዝካዮ ምስ መጻኻ እንታይ ኢሎም ኻ ኣተባቢዕና ናኻ ተሓጒሽና እቲ ዝገበርካዮ ፅቡቕ ስለ ዝገበርና ኻስ መጋበት ተሰሚዕና ሕራይ ደስ ኣለ ሬድዮ ወይ ኣብ መፅሄቱን ሪኢኻያ ትኾን ኢኻ ገለገለ ሰባት ኣለዉ ዜናቶም ዝደልዩ መንእስያት ኣለዉ እሞ ነዚኦም እንታይ ትብሎም ዜናትካስ ኣይነትካኒ እቶም ዝሰርኩ ዝኸትሩ ከዓ መምሃሪ ኾኑ ከምዚ እናትናሲ ፅቡቕ እንታይ ቀረካስ ፅቡቕ እዩ ዝኾነ ነገር ፅቡቕስ ፅቡቕ እዩ ሕማቕ ከዓ ሕማቕ እቲ 10 ሚእታዊ ዝብል ኣሎ ናይ ፖሊስ ኤርትራ መምርሒ እንታይ ተሰሚዐካ ስኻ ፅቡቕ ተሰሚዕኒ ሓቂ እንደዘይ ረክበንስ ለናይ ዊና ይመበለና እንታይ ትብል እንታይ መልእኽቲ ትህብ ንኻልኦት ከምዚ ናትካ ንኽፍፅሙ ካብዚ ናትና ተማሂሮምሲ ዝኾነ ነገር ዜናትካ ሳይናትካኒ ካባናቶ ገንዚቦምካ ንኸብረኩም እንዳ ፖሊስ እዚኣ ይመሓላለፍ መልእኽቲ ገንዘቡ ክርከብ ኣብቲ መደበር ዝተረኽበ ዋና ገንዘብ ካብ ጁባ ናብ ሃገሩ ብዕረፍቲ ዝመጽእ ኮይኑ ብቕንዕናን እሩማት ተዓብያን ኣረካቢ ከም ዝተደነቐ ጠቒሱ ከይሰስዐ ናብ ፖሊስ ምርካቡ ድማ ኣመና ሓጎስ ከም ተሰምዖ ምስጋኑን ሓጎሱን ክገልጽ ከሎ ኣነ መሓሪ ዳዊት ኣርኣያ ይበሃል ኣብ ጁባ ተቐመጠ እየ ንዕረፍቲ ኢለ መፅእ ኣለኹ ናብዚ ዓዲ ኣነ በዚ ዝጠፍኣኒ እንታይ ሽሙ ከመልክት ኢለ እንዳ ፖሊስ መፅእ እምበር ክረኽቦ ኢለ ሓሲበ ኣይሓሰብኩን ግን ኣነ ባህሊ ናይ ዝዓድና ወይ ስነ ምግባር ናይ ዝዓድና ብጣዕሚ ከመስግኖ ይደሊ ማለት እዩ ኣነስ ሰልደ ዋላ ደርብዮም ተን ወረቓቕተይተን ናይታ ቪዛን ተረኸብክዎን ወይ መመልከቻ ስለ ዘድልየንን ኢሚግሬሽን ኢለ መፅእ እምበር ክረኽበን ኢለ ኣይሓሰብኩዎን ተረኪቡሎ ኣብዚ ገለ ምሰሉን ግን ንባዕለይ ገሪምኒ በርከ ኣብ ዘለኹ ኣነ ዝቕመጦ ዘለኹ ጅባ ክሪኦ ከለኹ ሕጂ እቲ ባህሊ ንሃና ናይ ሳውት ሱዳን ኣይኮነን ወዲቑ ረኺቦምሲ ካብ ጅባኻ ወይ ካብ ኢድካ መንጢሎም እዮም ዝወዝኖ ምስከንዝስ በቃ ብጣዕሚ እዩ ከመስግን ዝደሊ ናይ ባህልና ማለት እዩ ተወሳኺ ንዝቆልዓ ከዓ ከመስግኖ ደሊ ንእሽተይ እዩ ንሱ ሰልሪኡ ክስስዕ ይኽእል ነይሩ ግን ካብ ኣተዓባቢኡ ድዩ ወይ ካብ ስነ ምግባር ናይ ኣመፃፅኡ እዚስ እንዳ ፖሊስ እዩ ክርከብ ዘለዎ ኢሉ ምርካቡ ብጣዕሚ ከመስግኖ ደሊ እንታይ ተሰሚዐካ እስኪ ከም ንእሽተይ ቆልዓ ሒዞ መፅእ ብጣዕሚ እዚ ንእሽተይ እዩ ክስስዕ ግብኦ ወይ ከምዚ ኣነሲ ብትኽክል ክነግረካሲ እተን ሰልዲ ደርብየን ዋላተን ወረቐት ተድድርብይዎን እሞ ዝኾነ ሰብ ከዓ እንዳ ፖሊስ በርከ ሰልዲ ርእዩስ ክስስዕ እዩ ስልዲ ስለ ዘለዎስ ክርከብ ኢለ ኣነ ኣይሓሰብክዋን በቃ ትኽክል እዚ ከዓ ንእሽተይ እዩ በቲ ናይ ወለዱ ኣማፃፃ ተዓባብያ ድዩ ወይ ፍርሃ እግዚኣብሔር ስለ ዘለዎ ድዩ ወይ እቲ ባህሊ ድዩ ከይድዎ ግን እንዳ ፖሊስ ኣምፅኦ ኣነ ብጣዕሚ እየ ዘመስግኖ ራይስኪ ኣብ ከመይ ኩነታት እዩ ወዲቐካ ኣብዚ እውን ጥንቃቐታት ስለ ዘድሊ ንኻልኦት ኣብ ኣተሓዛ ንብረትና ይኹን ገንዘብና እንታይ ጥንቃቐታት ክንገብር ኣለና ኣነ እታ ፖርቶፎልዮ ሽዑ እንደ ውፅአ ብፍላይ እታ ናይ 7 ዓመት ቪዛ ኣብ ፖርቶፎልዮ ገይረስ ብድሕረይቲ ጅባይ ገይረ ብሳይክል ገይረ ይርኸይ ነይረ ኣብሳ ደግዳግ ወዲቓ ከምዛ ትረኸባ ዝኾነ ሰብ ከዓ ብድሕሪ ጅቡእስ ክመሃር ኣለዎ ማለት እዩ ኣብዚ ናይ ስፔስ ኣብዛ ናይ ስፔስ ታ ደግዳግ ኣብኣ ወዲቓ ኣብኣ ይረኺብዋ ሰብ ካብዚ ቁሩብ ክመሃር ኣለዎ ብድሕሪ ጅባስ ማለት ኣሰካፉ ምዃኑ ንክጥንቀቕ ኣለዎ ከምዚ ይብልዋ بمسرة ممرح بوليس إيرترا 10 مئويت نتي أركابي كوهب زبل ممرح له أبزخون أم نبرتي هون بجنزب إذا ممرح زي كميتر أو أم تبعتي أركابي أنا بتعم حجوسي 10 مئويت أيكونوا على خال انتخونه أنا تيزلني دوكومنت رقيبي له بعبي يسلو حزوم متيو 10 مئويت أيكونوا على خال أنا حجوسي مالتي صبوي صبو حقي نتسب كأ نخركب متابع يغنو قدم حجي نحنا نيرنا بتكون سب رقيب ويسكف نيرنا بوليس ماتيو كركب سي كحتن اليوم وي قال ابي رقيب كادو خشغرون اليوم قال حجي دنكم دبها يلن ماشي متابعي 10 مئويت كاب ترخبه يوهب بوليس اذا قبلي طعمي قبلي
ስለዚህ ኣብ መወዳእታ ትብለተሉ ዕድል ክበካ ኣነ ነዚ ህዝቢ ወይ ዝበሃልናይ ዓድና ከመስግን ይደሊ ማለት ኣይኮነን ሰልዱ ዘለዎ ወረቃቅቲ ወረቃቅቲ ረኺቦም ከማን ክህቦ ኣይክእሉን እዮም ኣብ ካልእ ታሽሙ ኣነ ግን ብጣዕሚ ነዝበሃልና ከመስግኖ ይደሊ በስ ኣብ ስነ ምግባር ዝዓበየ ሰብ እዩ ሕግን ስነ ስርዓትን ዝፈልጥ ብጣዕሚ የመስግኑ እምበኣርከ ዝኸበርኩም ሰማዕትና ንሰናይ ተግባር ኩሉ ብኣብነት ክስዕቦ እናተላበና ንሎሚ ኣብ ሓምሻይ መደበር ፖሊስ ተረኺብና ንሰናይ ተግባር ኣመልኪትና ዘዳለናዮ መደብ ኣብዚ ዛዚምና ኣሎና ሰላም كبراتن كبران تخاتلتنا نلوم زبلنا مدبات زوم كتكاتلوم صراحهم يروم كوملومي بخال تحسو إراخونا نابلنا مساكم صراحنا دالوتنا غربتن كابتن برهان زكرياس إرماس أسفا تسفيد قبر مكايل موسيقى كيراني عوض عامي أو هادو مدب الشاي تمرسو بسفعار مويا تكنيك أبير أبراهام بومخينا سلام كنا كبرات سمعتنا تلمكت عليكم مسكاننا أزيل علي ونايلهم نقوفن ونان متقلال مبارك عندنا خازين عندك ملكم وقعوا تنبل زغر مبل 33 عام سرعت فانكل مبتعد صنعت بزول تيمات مال 10 حلقاتيتا بساعات دحر غطري بريزنتي سياسة فوركي منيسترات العلوت عز السراويتين جنبارن هجران محوراتن قدمت هجايش نفس الخبر سنة سرعت بدم كتخايدهم جنفر أقول جلوس زباو قطر زوا ما كلا بمرقات بقعتن دحرتن حرشة فرياتن حرشة ومهرتنا برجع يسرحكم تلو حالفت جنفرات يهون تقبروا ولد حبيرهم تكال حرشة مرمرة غردة تعب مسنا وحرشة لمعوا أحمل تنفرتاتن عينتن وتنتتن محاش أبزكا زول تعري نحرصت مرصاصة زرت بمعدل لعلى الصوت تكبر علام بوليس نوزوا أسماتنا نفرتي 4 محضرات كابين نوزوا أب مكرخال جبن أب توزع باسم رهيبهم كاب زينات توصادما هاجرات معراب أوقاتات نادي قريب كجبرات حرموسان روسيا نمتن فريات أقطع دلهم خنا أفليتام أمريكا مس سلطات مكرخال انتفرن كان متصر على ونبزولتن شدشت كوبانات كان حدش الجدا أصدقاء كبرات معتنا نلوم زولنا زينا نحفش شوينا يتكلم مريمنا نبزازي من لنا كاتر ساعات حدا بخالة حصتات يقوم دا قبركمنا دحنو علو عوات نحفاش مس قدم عبرة فنودم صحفة شيرترا قلقلوت تقرنيا دحري مزنا ساعة 10 فرقان أخيلو ناب استديو راديو سارة تمليسناكم هلنا كبران سمحتنا كابزغتيف نمبر لك عسكاب ساعة 10 حدا زد فلاليو نزي كبر بعل فنكل يدوس يوم زبلنا يوم تعم زيماتاتنا ناباخو مكنبل لك ساعة 10 حدا مس أخلون مدب من إسيات قريبنا لنا مكتتالكم بخبري إن عدمنا نبزات الصعب دعم زيما ناي تخلق كفلو مريم باترسية اتبلت عمزي ما قبلكمي سنة مكتتال فتح زيت فتح فدزي سلو لو الوو كل قريمو بسنك باطل تزرعوا سراويت يا مرطيو